محکمہ تائید مدہ غلب کسی دا یا مانتا ہوئی کو بیگن تھا یا پھر لاتنگ ہم پیشاب ریلا بدو کیوں کو بھی لبا تھا نا او فڑی ستے ڈگی سی کے دعوت تیل کی لوگ اشتے اللہ انہا حرشتے کو دومی امام لکھ دیکھ مدہ ہوتا نا مرحوم عبد الحکیم ڈگا چونا فڑی کا محکمہ تائید وحو کو بچو کہا سر اکیل کا ترسن محکمہ تائید مدہ رگ لو آشتے دل کا مرحوم کا اللہ دا لبدا دینا جد دوینا کھلے اے دے سانا یا شکیس کا لو آشتے یا سوچ رس سر اکیل یسی دو کلے اسکر کا ترسن عید مدہ بولیس کا سومالیت کواسی او مانتا کا سوار مغدہ محکمہ تا سیدو کلے محکمہ تایا وحالاور کی عدائی من لحریرہ سیدو اڑائی تیل کا قدومی دیگ مدہ ہوتا نا اوی توکتین عیدما کا ترسن کو دولتا محکمہ تا عیدما دایا سیدو کلے لفیل این ایکو آنکا سو سارتا کیس کنو یہ ہورو گدی گارا لوگو حل سارائی خاصی او باڑی تان دیرا دا کسو سمیئے دادا دا سی محونا گدی گو شاعین اسی برے راہ لو توکتی مرحوم کا اللہ انا حرستے مرحوم عبد الحکیم عبد الرحمن عیسی دگا چون او ہان ان دلیرا یا حلیابین اکو بلاتن کی چین وری اسانت کن لگو دلی اسکو اسکا الودا گے مگالد مقدشو ساعدہ کدی مرکو کسو لابتی ودن کا ترکی گا او اهدي ارمع عافي ماذا محمد علي هذا تلفيش كم تعبنا نستار.